حقي كاب بالسنابسي بتخكلنيا كاميرا ناتي بزح قدم عيني مالتي قدم عيني سي بطعمي يدحنا كاب سناب بتخكلنيا كاميرا سلام أملاخ يبزحلكم يبزحلكن نايزا فيديو تكاتاتلو زلكم أحوات انكم بسلام مزاكم كم يحاديركم آمين ويلكم انكم أنا زعلت ساعة دقيقة أبزحكم آمين ساعة لا تخافل تكونوا مالتي إنه بزحات أحواتيسي ناي صغري التطقم يلز صغر خلت غوري قات جلست لاني خنقن ناتيكو بونت نوح يا خوني بتعم كوي اللي قرب ناتيسي نوح يا خوني إلى كاميرا قرب إلى سلال العالقة لا ويوزو يدس هالدامي حدا نوح يا خوني بتعم ين حزرتي كاله بتعم ين وحدات مالتي قندس ينفلاني مالتي كل جزء لكنا خانن ولا ينعسى كاولا لا همزي بنقول تخون تلو بتعم ين نشتن مالتي فتح بيلا فتح تبلة الله دحنا ين مالتي همزي تقول قلت الله هجن ولا حنتي ندعي لا ين لا يقر مني مالتينا أنا سي كابنا مانو لصقري اللي يا هم ين كقدم نشترين كن بتعم يلك أنا خنن مالتيو أنا التقامو انتنسي زي قبات لتقامو قباتنا بزح عينت يلتقم بقى بجزالنا هو بزح عينت يلتقم حدا زيت زيتون بدن بيلتقم مالتي زيت زيتون بينه يتقامي كاروت يقبر يفحفها كاروت كنفر يقبر سليم قمم روزماري يقبر مالتي بزخونه ازازي انه لرئيكن للخو از زاري لبلح كن حلفي لا مالتي الساتايا وهدناي روزماري كنفر سليم قمم ايوا ناي سلوستيو كلز يفلطي بعرب تايل بهال انا ورق تايو عندي يفلطي بعربኛ بزح مالتي ز قلامي طسل مسلنيو يغورا مالتي غيره أمي يالخو تايي لكن كنفر سلم قمم روزماري لا كلنا نفلطينا مالتي روزمارنا ز بحر زاف المسل مالتي እሱ يقبر دو غيره او بزح معلتي يلغنيو مخنيات ጨና يولي ناز از كنفر ما دس بحر سل خونه ጨنو ولا حما ጨና سيفطري مالتينا او يالخو بزح معلتي يقبر مالتي دحريو لا زهمزي عينت علبا غيره اسفيفه دحر بزح ولا ورح تخونه وس ምንም حما ጨና يفطري مالتي بتعمي يصبو ان همزي اخلت مقلب بيله يغورلو እንዲያም ቁጥጥር يلغورن መውዛሕቲው بدن بمساج يغورو ቁጥጥር يلغورو همزي لا لخخو مالتي كاول تاي صغرنا نخيدحاحز تاي صبو همزي اخلت مقلب بالخ تحصوت علكا تحصت لخاسي حوسو بالخ تحصي بالخاي كاولا زقبات همزي عينتي مالتي زي فيديو قرص راس لهونه يوري كاردينا زي فيديو كنت حاز يا خالي قباس يلتقم تايو اب داكس يلبال مالتي داكس بتعم يللسلس اللي انا عندي بتعم يللسلس ازي يلتقم مالتي بزحت سلالصحفنا اللي نايس كمن بقى غير اين ديام لله معباين يوا بدنب يلكنا خنا ጫፍ له عمي تورصل لي حد غزي مالتي حفت عمي نيرا اسكاي ليزر عمي لا تستخاخل ليا مالتي ጫፉ كاوز قبعت زي بتعمي للسلسو حدا كل صبري لسلسيو بتلي الخرجاس حمي يلسلسو كون يا قمت لا تخن مالتنا زي بتعمي للسلس اللي يدح حزيله كاولا لا تحصوت له انا خلت مقيله يلحصن مالتي قدم زي الحوسه سابيله يلحصن وركاو حنت حفتي مخيراتني حوسه سابيله تحصوت له اسم سنتر لابين مالتنا حنت حفتي تحصوت لخي اخلت مقلب بالخ تحصو يللويني لاتني دحريو ام غير يلحصن مالتي الناس غبات داكس يبهال مالتي
እንታይ ጥቕሙ ብጣዕሚ ለስልስ ምርጋፍ እኳ ናተይ ይረግፍ እዩ ግን ኣሕዋትና ኣብዚ ናይ ፈረንጂ ቪድዮታት ትርኢ ተለኻ ግን ኣባዕኸ ይገብራ ማለት እዩ ኣባዕኸ ኣብ ማይ ኣፅኒሐን ኣፅፊፈን ብሓደ ግዜ ግን ፅንሕ ክብል እኒአዎ ያኒ ሓደ ለይቲ ዋላ ክሓድር እኒአዎ ዘባዕኸ ኣፅፊፈን ይጥቀማሉ ማለት እዩ ማዩ ከይቋራረፅ ኢለ ሓንቲ መዓልቲ ጀሚረ ነይረ ብጣዕሚ ግን ልቋራረፅ ማለት እዩ እና ቅብኣት እውን እሱ እዩ ካብለ ዝማይ እሱ እየ ዝጥቀም ማይ ናይ እዚ ቅንፍር ጸሊም ቀመም ሮዝመሪ እዚ ባህር ዛፍ ልመስል በቃ ኣው ኣሊኸየ ይጸንሕ ኣጽፊፍ ለብዙሕ ሰዓታት መዓልትታት እዩ ልጸንሕ በእውነት ምንም የብሊ ካብ ጨኑ ወላ ሓንቲ ኣይገብረካይ ሕማቅ ጨና ይውሊ ማለት እዩ ኻሊ ናይ ቅንድብና ናይ ግንባር ስርሒ ልበለትና ሓፍቲ ነይራ እና እዚ ልገብረ ለለኹ ጻዕዳ ሽንጉርቲ እዚኣ ጻዕዳ ሽንጉርቲ ሓንቲ መልዓቃ ኣብዚ ለለ ዝንጅብል ሓንቲ ማንካ መልዓቃ ኻሊ ዓዲ ለለ ያልጠያትኒ ዝንጅብል ማለት እዩ እዚ ገይረ ለኹ ኣብ ኢደ ለለ ተምሪ እዩ ተምሪ ንሕና ኢና ንጥቀመሉ መብዛሕትኡ ግዜ ስዕድ ዓረብ ለለና ኻሊ ዓዲ ለለኸን እንዴ ትጥቀማ ዲኸን የፈለጥ ሆይ እዚማ እዚ ጉንዱ ዝና ውሽጢ ምስ ተበልዐ እዚ ጉንዱስ ቃልየ ማለት ያምና ቡና ቃልየ ጥሒነዮ ማለት እዚ ናይ ተምሪ እዚ ጉንዱና ውሽጡ ማለት እዚ ኦሙ ምስ ተበልዐስ ዝልድብረ እሱ ኣጋጣሚ እካብ ነይሩ ኣብ ዝኾነ ቪድዮ ርየየ እካብ ነይሩ ዓሞይ ስታይ ኣትገብራ እንዴ ኣንላ ቃልየ ጥሒነዮ ማለት እዩ ካብኡ ለለካ ቅብኣት እዚ ስኢሉ ነበረ ብዙሕ ለይ ይጥቀመሉ ቀደም ይጥቀመሉ ነይረ ህዚ ስኢል ዓሞይ ልሃበትኒ እዩ ጣዕሙ ሊላህን ክምክሮ ኢለ ማለት እና ደስ በለክን ቅብኣት ትጥቀማሉ ቅብኣት ትገብራ ማለት እዩ በቃ ልባዕልክን ትጥቀማሉ ኩሉ ግዜ ትጥቀማሉ ቅብኣት ትገብራ ዶ همز غير خنت ملؤ ዶ هي تملؤ يصير خنش عقل ማለት ግን እዚ ሪእዮስ ክሙክሮ ኢለ ዳሚ ኣነ ቅድሚ ዓይነይ ሃምዝ መጀመርያ ለራእክን እንዲያም ኣብዙዚን ነው ኣብስናብ ብዙሕ የለይ ማለት እዩ ኣብ ትክክለኛ ካሜራ በደንብ ይልወጽ ቅድሚ ዓይነይ ብዙሕ እዩ ስግን ስለልትን ካኸው ወለ ይኾነስ ተፈጥሮ ይለ ካብለ ባዝሊን ምሸት ባዝሊን ይገብር እዩ እዚ ቅብኣት ገይረ ለለክን ቅብኣት ደስ ለለክን እንትጥቀማሉ ኣብ ገዛኸን ለሎ ምግዛእ ሰየድልክን ኣብ ገዛኸን ለሎ ተሓዋውሶ ማለት እዩ እዚ ታይኒዮ ዝንጅብል ጻዕዳ ሽንጉርቲ ጥሑን ናይ ዝተምር ልበል ክልተ ጥሓነና ቅብኣት ማለት እዩ ብሓደ ጌርካን ኣሕውሮ ካው ኻሪን ክነቕምጦ ትሕር ብዙሕ መዓልቲ ትጥቀማሉ ማለት እንዴ ሓቢርና ስትንጠቀም ሓንቲ ሓፍቲ ዝንጅብል ወስኸሉ ኢላትኒ እስቲ ጥቕሙ ንሪኦ ኢዶ ሓቢርና ንሪኦ ማለት ብሓደ ንጀምር ኣኬዳ ንጀምር ራስክ ኩላትና እና همز ገይርካ ተጠቀም ማለት እዩ እና ክብራት ኣሕዋቴ ሓቢርና ንጀምር እዚ ማይል ብልክን ግን እዚ ናይ ፀጉሪ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ትፈትሐተለካ ፀጉርካ ፍርስ ይብል ደስ ይብለካ በእውነት እናት ጉንጉናት ኣለዋ ፀጉሪ ብጣዕሚ እየን ወሕዳት ትሕተለይ ደሕና ብኻሊእ መደስ ከዓ ንራኸይ ሰላም ይጋነናና ሙኩራ ጻዕራ ለይ ጻዕራስ ዋጉ የረክቢ ልሕጽ ዒድኻ ይምበር ጅምር ሕደግ ተኮይኑ ኣይትረክቢ ማለት እዩ ዛናይ ቅንድብን ዛናይ ግንባርን ደሞ ሓይርና እንጀምራ ለሓደ ወርሕዲ ንሪኦ ለውጥ ንሪኦ ምን እንብለይ ተይሉ خالي نغيرينا مالتي ወይ ብጣዕሚ ይቅርታ ድሕሪ ቻውሲ ድሕር ዘኪራ ማለትይ ብጣዕሚ ይቅርታና ምስ ምንታይ ኢና ንገብሮን ድሕሪ ኢልክናንስ እንታይ በይኑ ዲ ትገብሮ እና ምስ ማይ ማለት እዩ ማይ ቅብኣት ይኹን ከይገይረሉ ወይ እዚ ጭቃ ቅብኣት ይኹን ከይገይረሉ ማለት እዩ ማይ ይኹን ማይ ማለት እዩ ማይ ምዞም ልበልከከን ማይ ይኹን ተሓውሳሉ ምዝ ጸሊም ቀመም እዚ ባህር ዛፍ ለመስል ሮዝሜሪ ቅንፍር ማለት ይምዚል ሕወስታዩ ማይ እዩ ማለት እና ድሕር ሰላምታ ኻሊ መብራህርህ ወይ ብጣዕሚ ይቅርታ ረስዕየ ስለልነበርኩ ድሕር ይዘክር ብምንታይ ደን ክሓውሰማ እንታይ ላይ ነገር ኸውን ኢለ ማለት እና ሃምዚ ጌርካ ቀጥጥር ፀጉርካ ብዓልና ሊኾናስ ንመን ኢና ኢዶ ኣብ ትርፊ ግዜኻ ካብ ፈቅዶ ኮመንት ፈቅዶ ሓደ ነገር ወላ ላ ትፈርጅካ ፀጉርካ ተስተኻኽል ትኸሊካ ማለት እና
اندحر صعيرها واقع خاتركب ليس عرس اي ما هزكنو حلي اي ناجلي حلفلو جلس نيلينا نو اندحر صعيرها اندحر تخانا خينها كاولا لس بللك مالت نحنس ارتي مستخدم مجله خوردير خنو خوردير خام غراي دحاش دحر ارتي تجزا ارتي لا نيسب مستخص تاي فايدا بللك اندحر زللك تخانا خين خاجن سنة ايو مالتي اوكي زي قلت ولدك